هي چادر آ. ها هي چادر آ. توهان رلي ڪانه ٺاهي آ يا ڏسڻ ۾ نه آئي آ. هي چادر آ. ها اڃا اڌوري آ معنيٰ. جنهن ۾ اهو شيشو ظاهر ٿي بيهي رهندو. ها پر هي هن ۾ ٻيا رنگ مڪس ٿيندا؟ نه بس اهو هڪڙو. اڇا ائين ٿيندو ۽ شيشا ظاهر ٿي بيهي رهندا. ها شيشا ظاهر ٿي. اهڙي طبقي ٺاهيو جنهن ۾ لکيو پيو يا علي مدد. نه ٺاهي سگهجن ٿيون. ها ٺاهي سگهجن ٿيون. جي اسنس به لکي سگهجي ٿي. ها هي به شايد ها اهو ساڳيو پڪو ڪر ها اهو ساڳيو ڇو اهو ۽ هي به آهي. هي ته تمام گهڻا ڪم آهن. هي کاڌي جي حساب سان يا رومال يا ڇا. هي ڪچو ڀرت آهي. ها اهو ڪچو. باقي آهن هي شيون. ها اهي آهن ڇولا. هي هڪڙي ئي ڊزائن ۾ ٺهيل آهن. ائين نه؟ هاڻي هن ۾ جيڪي شيشا ظاهر ٿيل آهن اهي ئي هن ۾ ظاهر ٿي بيهي رهندا. هي ڇاڪاڻ ته ڪيل پورو ڪم آهي، هي اڌورو آهي. ها هن ۾ هتان برف ٿا يا هتان ٻيو به اٿس ڪٿان هيٺان. ها ائين وڏن جا به ٺهن يا؟ ها ها سڀ وڏن جا. هن کي ٺاهڻ ۾ گهڻو وقت لڳي؟ هن کي ٻه ٽي ڏينهن لڳي ويندا. جي مڪمل ماڻهو ويندو ته ٻه ٽي لڳي ويندا. هاڻي هي ڪچو ڀرت به ڪونهي پڪو به ڪونهي ته پوء ڇا آهي؟ پڪو ڀرت پڪو. هي پڪو ڀرت. هن کي پڪو. زنده باد تمام سٺا ٺاهيا اٿو. هاڻي ڪجهه شيون ڪونهن ٺهيل مثال من ٺاهيندا هوندو توهان ريلي پوء اهي اهڙي ڪانه هئي جيڪا ڏيکاري آهي. استعمال ۾ هيون سڀ هي رلي آهي هن کي ڪهڙي ٽڪڙا رلي چئبو آهي هي هن کي ڇا چئبو انهي رلي کي؟ انهي کي ٽوڪري اها ائين ڪندا آهيون ٽوڪرين تي. ها ۽ هي سادي آهي. ها ها. هن ۾ وڌيڪ محنت آهي. ٻي ٽڪ واري رلي هوندي آهي جنهن ۾ هي وڏا ٽڪ آهن. ها وڏا ٽڪ. ٻين ۾ اڃا ننڍڙا ٽڪ ائين هوندو آهي. گهڻي محنت هوندي آهي گڏيون لڳنديون آهن ان کي گهڻي محنت لڳندي آهي. ته پوء رلين جا گهڻا قسم آهن؟ ها قسم گهڻا آهن. هن کي توهان ٽڪ واري رلي ها هي ٽڪ واري. ٻيون ڪهڙيون ڪهڙيون؟ واري وري ڪپن واري رلي. ها. جنهن ۾ اهڙا ڪپ گهڻا هجن. ها ها مون کي ذهن ۾ اچي ٿو. ها ڪپ او اهڙا اهڙا ها ها اهڙا اهڙا ها اهي اهي ها اهي اڌڙ واري ڪپن واري. گهڻي محنت ڪهڙي ۾ هوندي آهي؟ محنت آهي سڀني ۾ محنت نه گهڻي محنت ان ۾ ايندي هوندي جيڪو ننڍي ٽڪ واري هوندي. ها اهي وري ڪٽ به وري نه ته ٽاڪ به. هن ۾ ان مشين جو ڪم ڪونهي.